اچھا عشاء جا کتنی رکعتاں عشاء جی نماز جا رکعتاں کہیں کو انجن ستارہ عشاء دی نماز رکاتاں ستارہ قرآن میرے ہاتھ چے اللہ دی قسم چاہ کے آدھا کہیں مولوی کے پوچھو کہیں مولوی کے جیڑا دین اللہ نے یوم عرفہ نبی کریم علیہ السلام تے مکمل کیتا ہا اون مکمل شدہ دین عشاء جا ستارہ رکاتا موجود ہی کہیں ثابت کرو کہیں نہیں ہوں جیڑا بندہ بے نماز ہے نواں نماز کا آدھی ہے وہ کو ستارہ دسیں موئے ٹھیک ہے میں ستارہ توں پڑھ تیرا کم جانے جے کو ستارہ دسو اندے مزید بھئی جیڑا دین رب نے مکمل کیتے اندے ستارہ رکھاتا ہن نہیں کہنا چار فرد پڑھنے نہیں شاہ دے دو سنتا پڑھنے نہیں شاہ دے فردے دے بعد ترائے وطر پڑھنے ترائے تو پانچ تے چار نو نو رکھاتا پڑھو اللہ اللہ خیر صلاح ونجو ٹائم نال سنو ستارہ اللہ جانے تے اندہ کم جانے میں ایک کلو پوچھا بھی یہ کیا ہے وہاں کہ پوچھا مولی صاحب کلو ول تو کو دسے سا ول میں ان کو بولیو میں کہتا پوچھا بھی ادے پوچھا سے ول انجے ہوں کہ بھائی چلو احتیاطن یار آئے ہوئے کھڑے ہونے اسی واسطے دو نفلیں سنتے دے بعد باہر کے بھی رلائن دو نفلیں بیترے دے بعد ہی باہر کے رلائن چار رکاتا عشاء تو پہلے ہی رلائن بھائی تے کو کہے اختیار دیتے اگر تائیں رلائن الیوم اکمل تو لکم دینکم دا کیا مانا ہے تے کو کہیں اختیار دیتے بھائی اندے اچ کیا حرج ہے مولوی صاحب اگر اے رلا چھوڑوں تا کیا حرج ہے اے رلا چھوڑوں تا کیا حرج ہے بھائی اگر حرج کہنا ہا تو رب 23 سال دین کیوں بھیجیں نہ رہے گئے بلتے اللہ آکھیا میرا نبی کوئی گال نہیں دین علی مکمل کہنی تھی قیامت تک واسطے ہر بندہ فتوے دینا راضی تو دین بندہ راضی بلتے ہی آکھیا اللہ اوے میاں اچھا ہن کریں پوچھو سارے بریلوی دوستیں کے دیوبندی دوستیں کے پوچھو اتھے ہی کئی بیٹھے ہو سن اس اے جڑی جمعے دی نماز ہے یہاں کتنی رکھتا ہے کوئی پتہ کہ نہیں اچھا والا جمعہ پڑھ سن کئی میرے پھر آئے جمعے دے بعد پوری پیشیں دی نماز پڑھ دن پوری جمعہ بھی پڑھ دن پیشیں دی نماز ہی پڑھ دن کوئی بندہ پوچھے بھائی کتھا ہے اسی مولانا آکھیا بھائی جمعہ تے پڑھیے وے ہو سکدے شرطیں دے مطابق تہاڈا جمعہ نہ تھیا ہوے احتیاطاں نال زہری ٹھوک سوڑو بھائی اگر تساں ہی احتیاط ایندا مطلب ہے رب کو تہاڈی احتیاط دا کوئی پتہ کہنا جیڑے رب آکھے بھائی دین مکمل ہے او تہاڈی احتیاط کے واقف کہنا ہی رب دے رسول تے جیڑا دین مکمل تھا کیا رب دے رسول کو احتیاط دا پتہ کہنا ہی احتیاط دا پتہ ڈھیر جناب کو آ گئے زہر احتیاطی تسا کتاباں کھولو نماز لکھیا کھڑے بھی جمعہ ٹھیک ہے پڑھائے لیکن نال زہر احتیاطی اور جے کو نال زہر احتیاطی بھی دسوں جمعے جا رکھتا ہی ڈھیر دسوں او اندے جمعے تھے او دیکھ سے مولوی صاحب تو جان تیرا کم جانا دین بڑا سوکھا ہے او بھائیو دین بڑا سوکھا ہے زہر احتیاطی نہیں پڑھنی ساکو شک شبہ کائیں نہیں ساکو پاک کے سارا جمعہ سنت دے مطابق ہے ساکو کیا لوڑے احتیاطی زہر پڑھن دی جے کو شک کے جمعے تھے اپنے امام دے پیچھے پڑھے ہوئے جمعے تھے ہی شک کو دیکھو دیکھو تو بلا پیچھے زہر پڑھ انہا مطلب ہے اپنی مرضی نہیں کرنی آج دے مہینے جے پیغام اللہ تعالیٰ دی طرفوں کے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ کریم نے فرمائے میرے نبی اسا دین مکمل کر چھوڑے نماز دا طریقہ مکمل روزے دا طریقہ مکمل حج دا طریقہ مکمل عبادات دے طریقے مکمل شادی دا طریقہ مکمل جنازے دا طریقہ مکمل اپنی مرضی جڑا اج دے بعد کرے سی جڑا اپنی مرضی دے عقل دے گھوڑے دوڑے سی ایندے چ کیا حرج ہے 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 اللہ دے دا مطلب ہے سارے دین مکمل کرن دی توہین پیا کرے ہر شے دین چ جیڑا مسئلے دا مسئلہ بنے جیڑی شے دی ضرورت پوے اللہ قران چا دے فین تنازاتم فی شہر فردوہ اللہ ورسول اللہ پاک فرمے دے میرے لوگو جڑے جڑے ویلے تھوڑے کئی مسئلے جے اختلاف پہ بنے
قرآن نال یا نبی دے فرمان نال رابطہ کرائے، اللہ تو نے مسئلے حل فرما دے سی.